hier 6 mois. Je vous l'avais dit hier 6 mois. Bravo, on allait être mondial. Il y a 6 mois, je vous avais dit qu'on allait être mondial. Vous en bravo, c'est magnifique. Félicitations. Merci beaucoup. شامبيون خويا شامبيون الحمد لله الحمد لله كتجوج لعبتي في فان ماتش كبير اشرف والحمد لله الحمد لله على هذا التسويج هذا الحمد لله على هذا الانتصار هذا الحمد لله جاب الله التيسير وربي ما خيبناش الحمد لله كما يشكر هاد اللاعبين هادو الحمد لله قدموه اداء رجولي من اول دقيقه حتى لاخر دقيقه الحمد لله كان حلم بالنسبه لنا باش نمشيو لكم دي مود نبيل تي هيرويك ستان بلوس تي على اوريجين دو بوت كيسكو نو دي لا وتسباتا كيسكو نو دي وتسباتا كيسكو نو دي اليوم الحقيقه والله لعبت بالقلب لعبت الجمهور الميساج المغاربه اللي كانوا كيسا يدخلوا الميساجات برافو نبيل برافو نبيل برافو نبيل هتشوف مونديال نبيل هتشوف مونديال يفالي تو دوني سو سوار اي تو لافي نبيل اون لافي اون لافي اوريجين دو بوت الحمد لله وي داكشي اللي بغينا شحال هادي ما فرحنا شحال هادي ما مشينا كوب دو موند صافي 20 وباش تجي لهنا الكوت دوفوار وتلعب ماتش كوم سا برافو برافو تو الموند كاين رجال الحمد لله كاينين رجال اول شيء بغينا نفرحوا للشعب هذا سي جوردوي سي فور الماروك شكرا ادخلوا سي فريمون اون ان جروب فانتاستيك Et je crois qu'on a réussi à tirer la quintessence de tout ce groupe. Depuis qu'on est là, c'est magique. Je prends un réel plaisir à entraîner tous les jours, tous les garçons. Et c'est magique. On a fait quelque chose de magnifique. Ça fait 20 ans que le pays attend ça. Et aujourd'hui, on a fait quelque chose de beau pour tous les Marocains du Maroc et de l'étranger, de tout le monde, alhamdoulilah. On a une grande émotion, on a l'adrénaline tala, mais alhamdoulilah, on s'en a le but, alhamdoulilah. Vive le Maroc! Vive le Maroc! عاش الملك بيب لغة المغرب احنا فرحانين احنا فرحانين والحمد لله عندنا عيد كبير هذا صافي بليزير يا